سارے ٻولائے پوری طاقت جرات نال، حیدری۔ ٻہوں سوہݨا ہا حسین دا اکبر۔ کیا بات۔ سطر تاں میں ہکا نہیں پڑھی۔ کوئی ہائی اتنا ݙکھ جو ہر بندے ہائے کر چھوڑی۔ پہلے بزرگ توں گھن کے جنہاں دی جوان اولاد ہے، پتر جوان ہنی تاں انہاں دی جوانی دا واسطہ ہی ہائے اچی کریں۔ وطن آلا ہائے کر کے دعا منگ، شالا کوئی جوان پتر ضعیف پیو کوں نہ آکھے، بابا میݙی مک ڳئی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، شالا ہائے قبول ہووی۔ بھئی یقین ہے روندا اوہو جیندا کوئی نقصان ہووے۔ میں 14 دفعہ، بسم اللہ، شاید امیر، بسم اللہ۔ شاید امیر ہے جیندی سطر تے ہائے نہیں نکلی۔ وطن آلے ضیغم، چاچا مرید خان بھئی، جتنا بڑا نام ہوندا ہے نا، آزمائش تے امتحان ہی اتنا وݙا ہوندا ہے۔ بھئی ٻچے ہاسے تے ماں دی گود وچ ٻہہ کے ذکر سݨݨ لڳے ہیں تے جݙاں کہیں واعظ، ذاکر، عالم پڑھے نا علی اکبر، شروع اتھوں کیتے جو ٻہوں سوہݨا ہا حسین دا اکبر، ہووے شیعہ ہائے نہ کرے، کیویں مناں لالا، وت ہݨ نقصان ݙیکھیں، آزمائش ݙیکھیں۔ وطن آلے جتنا سوہݨا ہا، اتنا اوکھا لتھا ہے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ، ہائے کیتی ڳل، زندگی دا کوئی پتہ نہیں۔ میں جی کراں، میں جی کراں، جیڑھا اکبر کوں نہیں روندا، شیعہ سݙاوݨ دا حقدار۔ جی بسم اللہ کراں۔ میں کروڑ دفعہ، میں لکھ دفعہ پڑھاں، میں لکھ دفعہ پڑھاں۔ مقدمین ذاکرین، علماء و ذاکرین عقیل پڑھدے ہن، بالخصوص درجات بلند ہن بھٹی صاحب دے۔ او پڑھدے ہوندے ہن کہ حسین دے علی اکبر نوں کربلا بے موسمی موت آئی۔ بھلا ہونے۔ حق ادا ٻیٹھے کریندے ہو۔ سجاد، شالا کہیں دا مس لاندا نہ مرے۔ اچھا، اللہ نہ کرے کوئی ایسا گھر نہیں جیکوں موت نہ روایا ہووے، کوئی ایسا بابا بھائی درخت نہیں جیکوں ہوا نہیں ہلایا۔ جی۔ ہائے ہائے ہائے۔ بھئی اکبر کوں علی اکبر ݙیوݨا سوکھا نہیں۔ اچھا، کہیں دا نہ، اللہ نہ کرے مختار جوان مر ونڄے نا، بھئی اوں ٻڈھڑے پیو تے ماء دی کوشش ہوندی ہے ہر ویلے تذکرہ ساݙے اوں پتر دا ہووے۔ کوئی آکھے سوہݨا ٻہوں ہا، کوئی آکھے نیک تے نمازی، اچھی سیرت والا ہا، کوئی آکھے اچھی صورت والا ہا۔ توں سنی ہے تاں شکل رووݨ والی بݨاویں۔ میکوں عقیل نہیں سمجھ آندی، اللہ ڄاݨے پیو دی مجبوری کیڑھی ہے۔ اڄ وی کربلا حسین دی قبر تے علی اکبر پڑھݨا منع ہے۔ ہائے کر یار، ابتدائی مجلس ہے، جیڑھا ہݨ تھکا ٻیٹھا نصیب دا گلہ کرے۔ میں بسم اللہ کروں، میں بسم اللہ، میں بسم اللہ۔ تاریخ شاہد ہن، وطن آلے زمانہ گواہ ہے۔ 1400 سال دی تاریخ وچ ہکو ذاکر ہے، علامہ قبلہ شیخ مہدی علیہ الرحمہ۔ اوں پڑھا ہا، محرم 52، 56 یا 58 پڑھے، مگر علی اکبر نہ پڑھا۔ ہک سال مومنین اپیل کیتی جو اڄ ساکوں حسین دا اکبر سݨوا۔ اور انہاں شہادت شروع کیتی۔ میݙا ہاں ݙکھسی جے تساں ہائے نہ کیتی۔ جݙاں شہادت پڑھدے پڑھدے وطن آلے ایں سطر تے پہنچا جو حسین کنڈ آلے پاسوں برچھی ماری، ہائے کر، جیڑھی اکبر دا جگر چریندی ہوئی سینے توں ٻاہر نکل آئی۔ جملے مکمل نہ ہوئے یا ذاکر ݙٹھا خدام ہن جیڑھے ممبر دو بھڄدے آندن۔ ہک کن نال منہ لا کے اچا وین کر کے آہدے، شیخ مہدی ممبر چھوڑ، حسین دی قبر ہل ڳئی ہے۔ واہ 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 واہ۔ میں 14 دفعہ پڑھاں، شیعہ سݙویندن تاں ہائے کر، کرو نہ کر، شاباش۔ بھئی رووݨ، میں 14 دفعہ، رووݨ تیرے وس چ نہیں، ہائے بسم اللہ کراں، میں 14 دفعہ پڑھاں، میں بسم اللہ کراں۔ سجاد، میں نوکر جو ہاں، میں سارے عزاداراں دا غلام جو ہاں۔ قبر چھوڑ حسین، ہاں، ممبر چھوڑ، حسین دی قبر چوں خون ٻاہر آ ڳئے۔ جی، جیڑھے بندے حال تک ہی ہائے نہیں کیتی، میں ہتھ جوڑ کے پچھدا ہاں، وطن آلے تے ہائے کر کے جواب چا ݙیوے۔ بھائی غلام عباس زین جی، جیڑھا سݨ نہیں سڳدا، اللہ ڄاݨے اوں برچھی ݙٹھی کیویں ہئی۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ، رو نہ کر یار حسین دے علی اکبر کوں، زندگی دا نہیں پتہ۔ اور کہیں شہید دے قاتل نوں حسین بد دعا نہیں کیتی، بد دعا اتھے ہی نہیں کیتی۔ اگر کوئی پڑھدا ہے، میں نہیں آہدا غلط پڑھدا ہے، جیویں کہیں دی تحقیق ہوندی، پڑھدا ہر کوئی صحیح ہے۔ جیڑھا کجھ میرا ذہن منیندے، بد دعا نہیں کیتی، البتہ ارمان چاچا اللہ ݙیوائے پیش کیتا ہے۔ رنے تے ویݨ کر کے اکبر جیں تیکوں مارے، اوندی اپݨی اولاد کوئی نہ ہئی۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، تساں حق ادا کر چھوڑے یار۔ بسم اللہ، شالا اپݨے کہیں ݙکھے چ آئے نہ کریں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ۔ اور صرف کربلا نہیں، اتھاں بھی منع ہے کہ علی اکبر گھٹ پڑھو۔ میں بھی ٻہوں گھٹ، صرف محرم وچ پڑھدے ہیں۔ اے نہیں بھئی مضمون نہیں آندے، اکبر پڑھیندا نہیں، نہ کوئی پڑھ سڳدا ہے، نہ سݨ سڳدا ہے۔ تاریخ گواہ ہن، بندے سݨدے مر ڳئے، ذاکر پڑھدے مر ڳئے۔ اور پوری شہادت وچوں اوکھا مرحلہ ہئی علی اکبر دا وداع۔ میں کیویں پڑھاں، توں کیویں سݨسیں، جو پیو چڑھایا کیویں، بھیݨی لہایا کیویں۔ او میں کائنات قربان کراں، میں دارین قربان کراں۔ یار تساں حق ہی ادا کر چھوڑے۔ وت پھوپھیاں چڑھایا کیویں، ماواں لہایا کیویں۔ مقدمین علماء و ذاکرین دے جملے ہن، او پڑھدے ہن جو خیام وچ اکبر دا گھوڑا نہ ہا، حسین دے جیندے پتر دا جنازہ ودا ٹردا ہا۔ کیا بات ہے، انشاءاللہ ہے قبول ہوئی۔ توں طبیعت ملا، میں تھئی قریب توں ویݨ چ پڑھاں۔ میݙا وطن ہے، میݙا گھر ہے، تیݙا ٻاہݨ ہی میݙے اتے احسان ہے۔ انشاءاللہ ہے قبول ہوئی، ساݙی دھرتی ہے، ساݙے ماݨ تے ناز ٻیٹھے ہو یار، تہاݙیاں دعاواں دا صدقہ۔ شالا اپݨے کہیں ݙکھ وچ، میں دعا کھڑا کرے نا تے آئے دعا کرݨا۔ اکبر گھوڑے دی زین اچ ہے، اللہ ڄاݨے پیو کیویں چڑھائے۔ اکبر زین اچ ہے، حسین عمامہ لہائے۔ اکبر گھوڑا دوڑائے، حسین نال بھڄدا ہے۔ جیویں جیویں اکبر دا گھوڑا مڑدا ہے، اونویں پیو نال ٹردا ہے۔ میکوں ممبر دی قسم ہے، کوئی پردہ دار ایسی نہ ہوئی جیں پتھر دا ماتم نہ کیتا ہووے۔ ہر کوئی علیحدہ کھڑا روندا، ہکو غازی ہا جیڑھا کہیں کہیں ویلے قدماں تے جھڑ پوندا ہا تے ہتھ جوڑ کے ویݨ ایہو کریندا، کیوں ٹردے پتر دی کنڈ ݙیہدیں؟ سݙ مار کے پتر ولا چا، وت ویݨ کر کے تے میݙے فضل کوں بھیڄ میدان دے پاسے، توڑے سوہݨا پتر بچا چا۔ کیا بات ہے۔ میں دارین، میں دارین، میں دارین قربان کراں۔ اے میݙی ذاکری نہیں، قرآن دی قسم ہے۔ تے میں ذاکر ہاں ہی کون، میں تاں نام لیواں سیداں دا، تیݙے جگر دا درد ہے، تیݙی حسرت جو ہے۔ جیڑھا حسین دے اکبر کوں نہیں روندا، او توں کتھوں دا شیعہ؟ میں جی کراں۔ میں مختار لکھ دفعہ پڑھاں، چاچا میں تہاݙے ٻچیاں دا نوکر ہاں، تہاݙے پتراں دا غلام ہاں، میں جی کراں۔ اکبر میدان اچ ہے۔ ہݨ بھئی جیڑھے بندے حال تک ہائے نہیں کیتی، اتھائیں جگر تے ہتھ رکھ، میں تیکوں ݙکھ سݨاواں۔ اکبر میدان اچ ہے، ہݨ جگر تے ہتھ رکھ تے ݙکھ سݨ۔ اکبر میدان اچ ہے، امت زین توں لہائے۔ تیݙی ہائے دی قسم ہے لالا، اکبر آکھے، بابا میں لہندا پیاں، مٹی تے ہتھ مار کے ویݨ کر کے آہدے، کتھاں لتھا ہیں؟ نہ شرم کر، نہ شرم کر، تیݙا اپݨا مزاج ہے۔ بسم اللہ۔ ساݙی دھرتی دا ماݨ، ساݙے ضلع مظفر گڑھ دی پہچان، اللہ صحت کاملہ و عاجلہ عطا فرماوے۔ ساݙے بزرگ چاچا خادم حسین صاحب گھاگھری، قبلہ علامہ خادم حسین گھاگھری صاحب، پہلے پہلے ممبر تے سطر انہاں پڑھی، کتب وچوں پڑھ کے، اے ممبر تے انہاں جملہ پڑھا ہے، پدر بر لاش پسر۔ تھک ڳئے ہو؟ زانو بزانو، بازو ببازو رشید۔ میں اے تاں نہ آہدا جو تیکوں ترجمہ نہیں آندا، چلو میری زبانی سݨ چا، ہائے تیݙے واسطے جے۔ او پئے پڑھدے ہن جو ضعیف پیو جوان کوں ایویں ملݨ آیا جیویں 6 مہیناں دے ٻال ٹردے ہن۔ کیا بات ہے، کیا بات ہے، انشاءاللہ کوکاں قبول ہون۔ میں جی کراں، میں لالا لکھ، مولا صحت ݙیوی، مولا صحت عطا فرما۔ میں 14 دفعہ میرے مولا ݙٹھے، بس قریب توں وین، ڈھیر سارے مہمان ٻیٹھن گھر جو ہے۔ میرے امام ݙٹھے، کوئی سفید ریش بزرگ ہے، کاسا مار مار سر زخمی کیتی ودے۔ میرا امام قریب ہے، سلام علیک سلام۔ کوئی جوان مرائی؟ آہدے ہا۔ کیا لڳدا وی؟ آہدے سچ پچھیں تاں میݙا کجھ نہیں۔ حسین آہدے وت روندا کیوں؟ آہدے سچ ݙساں سوہݨا ٻہوں ہا، تیں ݙٹھا جو نہیں۔ شاباش۔ اے فقیر نہ ہا، خضر نبی ہا۔ ایݙا سوہݨا تاں ہا حسین دا اکبر، جیندی شہادت دے بعد نبی فقیر تھی ڳئے ہن۔ اللہ ڄاݨے بابے دی کیڑھی حالت ہوسی۔ سید آہدے ہکو میں ودا لبھداں، آ میکوں نشانیاں ݙسا، متاں ہو سڳدا ہے تیݙا میݙا نقصان سانجھا ہووے۔ میں ݙکھائے۔ فقیر آہدے جیکوں میں ودا رونداں، سمند گھوڑے دا سوار ہاں۔ حسین ٻئے پاسے منہ کر کے آہدے، میں چڑھینداں، بھیݨیں لہا گھندیاں۔ رُناں کر یار حسین دے اکبر کوں۔ فقیر آہدے دستار گلابی، حسین آہدے میں سفید بݨائی بھاڳی ہیں۔ کیا بات ہے۔ اڳلی نشانی، میں سید نوکر جو ہاں، اڳلی نشانی ایسی ہئی، حسین دا کمر تے ہتھ آیا۔ فقیر آہدے تریجھی نشانی ہے، مدینے کوئی بھیݨ راہندی ہس۔ کہیں کہیں ویلے ٹٻے تے چڑھ آندا تے ویݨ ہکو کر کے آہدا، تیݙے نال ستویں دا وعدہ ہا۔ بھرا تے اوکھی، شاباش، شاباش۔ چوتھی نشانی، اے سامݨے آلے خیمے چ اوندا بابا راہندا ہا۔ کہیں کہیں ویلے ٹٻے تے چڑھ کے خیمے دے پاسے منہ کر کے آکھیا، بابا میکوں تس کھا ڳئی ہے۔ شاباش، سوہݨا مُل پائی صدر دا۔ شاید کوئی غیر حاضر ہووے جیں صدر تے ہائے نہ کیتی۔ امیر ہی نہیں کریندے۔ رُناں کر حسین دے علی اکبر نوں۔ فقیر آہدے جݙاں او ٻولے نا، اوندے لہجے چ اتنی حسن ہا، اتنی خوبصورتی ہئی، میݙے دل چ عشق پیدا ہویا جیندی آواز اتنا سوہݨی ہے۔ اللہ ڄاݨے آپ کیݙا حسین ہوسی۔ میݙا ہاں ݙکھسی جے شیعہ ہائے نہ کیتی۔ فقیر آہدے میں میدان آیا، میں آکھے پاݨی میں پلاواں، میکوں منہ ݙکھیسیں؟ وطن آلے فقیر آہدے یار کوئی سخی ہا یا سخی پیو دا پتر ہا، ایویں گھوڑے توں جھکدا ہی آئے، چہرے توں نقاب ہی ہٹیندا ہے تے ہکل مار کے آہدا، توں رڄ رڄ ݙیکھ، ایندے ݙیکھݨ آلی۔ شاباش۔ اللہ مان بھائی، اللہ مان بھائی، میں بسم اللہ، میں دارین قربان، میں بسم اللہ کروں۔ سید آہدے آ رل کے ڳولوں، آ رل کے ڳولوں۔ فقیر کھٻے دوڑے، حسین سڄے۔ روندا ہی ودے تے ویݨ کر کے ودا آہدے، کہیں ݙٹھا ہووے میݙے یوسف کوں مسجد اقصیٰ توں لاندا، انج نہ لاݨا جیویں امت لہائے معراج توں واپس آندا۔ حسین دا ویݨ کرݨا، ہک جاہ توں ہکل آئی ہے، بابا میکوں برچھی کھا ڳئی ہے۔ توں جھولی ودھا، میں تیکوں ویݨ سݨواواں۔ حسین نال جݙاں اکبر ٻولے نا، ہݨ فقیر دوڑے، حسین دے سامݨے آ کھڑے۔ رُناں ہی ہے، اکھاں وس پیاں۔ آہدے ݙسیندا کیوں نیں؟ پتر تیݙا ہا، سوہݨا وی ٻہوں ہا، پیارا وی ٻہوں ہاوی۔ سید آہدے کیویں پتہ لڳ ڳئی؟ آہدے جݙاں پہلی دفعہ ملݨا ہے، تیݙی ݙاڑھی سیاہ ہئی۔ فقیر آہدے ٹردے آئے ہیں، ڳلاں کریندے آئے ہیں، میں ݙیہدا آیاں، تیݙی ݙاڑھی سیاہ ہئی۔ آواز آندی ہے، جئیں ویلے دا پتر دی لاش تے آئے، تیݙی ݙاڑھی سفید۔ شاباش۔ سید آہدے سچ آکھائی، میں غریب دا پتر ہاں۔ فقیر ہتھ جوڑ کے آہدے، تیݙا ہاں، وت مرایا کیوں ای؟ سید آہدے کیا ݙساواں، دین نہیں بچدا۔ جنہاں دی جوان اولاد پتراں دا واسطہ ہی ہے کرے، دین دا ناں ہے۔ فقیر آہدے سچ ݙسا، توں کوئی حسین ہے؟ سید آہدے ہاں، اوہو غریب میں ہاں۔ شاباش۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ میں ݙیہدا کھڑاں ہر اکھ پر نم اے، اتھائیں جھولی ودھا کے روندیاں اکھاں نال دعا منگ، شالا کوئی ضعیف پیو جوان پتر دی لاش تے نہ آوے۔ سر چائے جھولی اچ پائے، شکل مار کے آہدا ٻیٹھے، اکبر میݙا سلام۔ ہتھ جوڑ کے آہدے، بابا تعظیم دی معافی منگداں، رنج نہ تھیویں، میں اٹھی نہ سڳدا۔ وطن آلے جݙاں اکبر آکھے، بابا ناراض نہ تھیویں، رُناں ہی ہے، ویݨ کر کے آہدے، اکبر کیہو جیہاں ڳلاں کریندے؟ کائنات اچ نظر مار، میکوں ہک پیو ݙکھا جیڑھا مردے پتر تے ناراض ہووے۔ اکبر آہدے، بابا ہک ڳل ݙساں، میݙے چہرے تے تئیں واسطے ریت ہے، میں بھڄدے گھوڑے توں جھڑیاں۔ آہدے، بابا تیݙے چہرے تے کیوں ہے؟ سید آہدے، نہ روا، توں ہک دفعہ جھڑیا ہیں، میں جھا جھا۔ رُناں ہی ہے تے ویݨ کر کے ٻیٹھا، آہدے، ٻہوں اوکھا پہنچا ہو تیݙی لاش اتے، میݙا اکبر پتر جوان اے، میں ڄاݨدا ہاں۔ واہ واہ۔ بسم اللہ، تھوڑا مائیک دا آواز ݙیویں۔ اکبر، جگر تے کیوں ہتھ ہی؟ بابا برچھی کھا ڳئی ہے۔ کئیں ماری؟ بابا حسین۔ کڈھی نہیں سی؟ نہیں بابا، ظالم آہدا ماری میں، کڈھسی حسین۔ سید آہدے تیری قسم، آئے وین کر کے آہدے بابا میں کوئی اسماعیل نبی ہاں جو میݙے کاݨ رسیاں ٻݙیسیں؟ بابا جیویں دل آکھی پتر دے نال وطن آلے دوزانو حسین مٹی تے ٻہہ ڳئے۔ وطن آلے پھل برچھی اچ ہتھ پائس، اوں پاسے ݙٹھے جیڑھے پاسے نبیاں دی صف لڳی ہوئی ہئی۔ ہکل مار کے آہدے دادا ابراہیم، اسماعیل دا حوصلہ ݙٹھا ویا، میݙے اکبر دا ہی ݙیکھ۔ تھک نہیں نا، تھک نہیں نا؟ بھئی آواز ݙے تھوڑی۔ بسم اللہ کراں۔ اکبر آہدے بابا، اس برچھی دیاں ڈھیر نوکاں ہن، سچ پچھے ہک نوک میݙے جگر اچ پھس ڳئی ہے۔ بابا ایویں نہیں نکلݨی، برچھی کڈھݨی ہے تاں سڄا زانو میݙے سینے تے رکھ۔ وطن آلے حسین اکبر دے سینے تے زانو رکھیا ہے، برچھی اچ ہتھ پائے، ناد علی پڑھیا ہے، طاقت امامت لائی ہے۔ ہݨ پتھراں دا ذمہ وار نہیں، دھی رکھدے تے دھی دے برقعے دا واسطے اچی ہائے کرے۔ وطن آلے میکوں علم دی قسم ہے، برچھی پچھے آئی ہے، جگر پہلے آئے۔ سید آہدے تیاری نہ کریں، میں بھیݨی نال۔ ہائے او میݙا اللہ۔ آواز آندی ہے، تیݙیاں کوں ملاں، جیندے نال ستویں دا وعدہ۔ بسم اللہ، میں 14 دفعہ پڑھاں۔ سید آہدے میݙیاں کوں پچھے ملیں، آ پہلے تیکوں اپݨی ملاواں۔ بابا کیویں ملیسیں؟ کربلا ہے، بھیݨ مدینے۔ سید آہدے میݙیاں انگلیاں، میں لکھیا ہے، میݙیاں انگلیاں دے درمیان ݙیکھ، بھائی حیاتی ہووی۔ اکبر ݙٹھے، آہدے بابا جیویں جندرے مارے ہاسے لڳے ہوئے۔ بابا میݙی بھیݨ کوئی نہیں۔ سید آہدے نانے دے روضے تے ݙیکھ۔ ہکل مار کے آہدے بابا چراغ بجھا پئے، میݙی بھیݨ کوئی نہیں۔ سید آہدے ہݨ اتھاں ݙیکھ جتھاں پیراں دے نشان لائے ہانی۔ وطن آلے اکبر ݙٹھا ہے، ویݨ کر کے آہدا ٻیٹھا ہے، ہتھ روک اتھائیں، ہو میکوں لبھ پئی اے، ہیم مشکل نال سنڄاتی، ٻیٹھی نال دیوار۔